بدون زعل. باجتنا احلى لو باجة العراق؟ حيا. وايد لذيذة. بعد تغطيتنا السابقة للباجة في العراق، زرنا اليوم واحد من أفضل مطاعم الباجة في البحرين حق نعرفكم على مراحل تحضيرها والأسباب اللي تخلي البحرين متميزة في الباجة، مع ملك الباجة علي الحداد من مطعم باجة الستينات. أكيد الباجة لها طعم مختلف، والسر وراء تميزها أنهم يستعملون 18 نوع من البهارات، وتميزوا بباجة الراس والكراعين والرقبة والستيك والتكة البحرينية. وحق الطعم يضرب في المخ، لازم تعصر عليها ليمون وتاكلها مع البصل. وخلنا نشوف رأي الشباب في المطعم. وايد لذيذة. انا مو من الاكل الباجة، بس هذه غير. قطعة الريش العودة وايد أعطاه طعم لذيذ. انا علي مرة ثانية اكل. حميد، انت مو ما تاكل باجة؟ احب الباجة. ليش؟ كلش طيبة. الباجة مع الليمون خطير. عقب الباجة شاي مخلل. من بعد تعليقات الشباب ما ادري شو اقول انا صراحة. التجربة كانت في باجة ومشويات الستين.